السلام عليكم الغزالات ديالي، كي دايرين مع الصحة؟ لاباس عليكم؟ كنتمنى تكونوا في أحسن أحوال إن شاء الله، وتكونوا مزيان مع هاد البرد. جيسبر البرد ما يكونش غلبكم، والأمور تكون هانية. اليوم البنات جيتكم بواحد لا غوسيت جديدة، جديدة، لا ماشي جديدة عليكم، ولكن أنا في لاشين ديالي جديدة. اللي هي الكسكس marocain. Salam les filles, j'espère que vous allez bien. Inch'Allah, aujourd'hui, je vais partager avec vous ma recette de couscous marocain qui est 100% réussite et qui est super bonne. C'est ma mère qui me l'a effilée cette recette et elle est juste succulente. Vraiment très très bonne. Donc je partage avec vous, comme les filles de Snap m'avaient beaucoup dit m'avaient dit sur Snap de partager avec vous sur YouTube ma recette de couscous. Donc j'en ai pris note et aujourd'hui je vous fais cette recette, cette belle recette que vous allez kiffer. Allez, bismillah. Du coup, là, dans ma cocotte, درت اللحم ديالي وقطعت عليه واحد البصلة كبيرة اللي شلطتها. J'ai mis dans ma cocotte de la viande et j'ai coupé un gros oignon en petits morceaux. هنايا البنات من غير داك البصلة اللي شلطت على الكسكس على الحمات، عندي واحد البصلة محكوكة، الحمص مطيشة وحدة محكوكة، عندي هنايا بزار، سكينجبير، بزار هي نص معلقة البنات، نص معلقة، ومعلقة كبيرة د الخرخوم، معلقة كبيرة د سكينجبير، والملحة على حسب الذوق. هنايا عندي واحد الكاس مخلط زيت الطورنوسول وزيت البلدية، وغادي نزيدو هاد المكونات كاملين على هاد الخليط ديالي. لي في لا جو ديزي جي ان اونيون رابي، دي بوا شيش، une tomate râpée, une demi-cuillère de poivre, une cuillère de curcuma, une cuillère de gingembre, du sel selon votre goût, et un verre et un demi-verre d'huile de tournesol et d'olive mélangées. On fait les deux. Tout d'abord, je vais commencer à rajouter zit, l'huile. Je rajoute l'huile، غنزيد البنات الزيت على الكوكوط ديالي، وغنخليه يتحمر شويه مع هاد الحيمات والبصيله، وغادي نزيد مطيشه. هنايا البنات غطيت اللحيمه بالماء، دونك راجوتي لو جوسكا كوفريغ لا فياند، وغادي نسد عليها صافي باش تصفر. غير تصفر ليا غنهبط لو فو. دابا راه لو فو هانتوما غادي نزيد فيه، جو في راجوتي لو فو et dès que vous savez dès que la cocotte elle fait du bruit, ben c'est bon, je rebaisse le feu. كنهبط لو فو. هنا البنات من بعد ما الحيمات ديالنا طابو نص طيبه، رديناهم في البرمه هما والحمص. غادي نزيدو عليهم نمرقوهم مزيان، مي افون غادي نديرو الكسكس، غنخدمو الكسكس ديالنا. لي في افون après que notre viande soit est cuit juste demi cuisson, je l'ai remis dans ma couscoussière avec les pois chiches. Je vais rajouter de l'eau après
Mais avant tout, je vais préparer mon couscous. Donc, je prends les graines de couscous, je rajoute l'huile et je mélange bien. نخلطو الزيت ديالنا مع الكسكسو de sorte que toute graine soit enrobée d'huile باش ما يلصقناش الكسكسو باش ما يتعجنش. نخلطو مزيان ودابا غادي نزيدو الماء. Ensuite, je rajoute de l'eau. Je mélange bien. البنات الماء حسب راكم عارفين على حسب الكسكسو ديالكم كاين اللي كيشرب كاين اللي ما كيشربش. Du coup, les filles, je disais que l'eau, ça va dépendre du couscous, de votre couscous. Il y en a qui ont besoin de plus d'eau, il y en a non. دابا زدت الماء على هذاك الحيمه ديالي ماشي ديالكم. زدت الماء دابا في البرمه وغادي نزيد التبزيره. J'ai rajouté le main dans l'eau dans ma couscoussière et je vais rajouter des épices. هنايا البنات من بعد ما زدت الماء في البرمه ديالي après avoir rajouté l'eau dans ma couscoussière, je vais encore rajouter des épices. غادي نزيد نحط les épices. معلقه صغيره ديال الخرقوم, une petite cuillère de curcuma, راس المعلقه ديال البزار, même pas le quart d'une petite cuillère de poivre, معلقه صغيره ديال سكينجبير, une petite cuillère de gingembre et une petite cuillère de beurre rance. De beurre rance ou rance, je sais même pas comment on le dit. Je le dis pas souvent. وهنا معلقه ديال السمن عندنا البنات. غادي نميلونجي هادشي, غادي نحرك شويه التبزيره ديالي في المريقه وغادي نزيد un bouquet ديال قزبر ومدنوس. Et je rajoute en dernier un bouquet de persil et de coriandre. Et je laisse cuire les filles. هنايا دابا جا الوقت باش نديرو الخضره ديالنا. المهم خضره كسكسو راه معروفه. غنبدا بعدا كاين اولا باش ندير لي كارو خيزو بطاطا واللفت هما الاولين. Les filles, là, c'est le tour c'est le temps de mettre les légumes. Je vais commencer par mettre mes carottes, les pommes de terre et les navets. Là, le rôle de la pomme de terre, c'est qu'elle va venir nous épaissir la sauce. La sauce, elle ne sera pas trop liquide, elle va être plus épaisse. هنا البنات البطاطا كاين اللي ما كيديرهاش وكاين اللي كيديرها. حنا كنديروها باش تعقد لينا لا صوص ديالنا باش كتجي شويه عاقده. فوالا انا ما قشرتها مع صغيره عندي, ما درتها هكا, ما قطعتهاش على جوج اولا على ثلاثه, خليتها هكا كرات لحقاش صغيره عندي. لي بوم دو تير جو لي ليسي كوم سا. ايوا هنايا عندنا الخضره اللي غنديرو في الدمي, ماشي دابا في بلاتي شويه. هنا القرعه, قرعه حمراء, قرعه خضراء, بطاطا حلوه ومزيودات. Là, en dernier, on va mettre les courgettes, le potiron, patates douces et les piments. البنات هنايا من بعد ما الكسكسو اللي تفزقناه في الاول دار شويه غادي نردوه للطفوره الاولى. Les filles, là, après avoir laissé le couscous se reposer avec l'eau et l'huile qu'on a mis au départ, on va venir le mettre dans notre couscoussière pour qu'il puisse cuire. Voilà, كنديروه مزيان, je l'éparpille de partout et je le laisse cuire tranquillement. Et voilà. Voilà, je le laisse, je vais fermer. البنات هنايا بالنسبه للزبيب والبصله اللي كيجيو معسلين بحال اللي شفتوا في الفيديو القادم اللي فات, غادي نكونوا مقطعين البصله هكا البنات على شكل هلال هكا. بسم الله, غادي نديرها في الخلط ديالي. خاص تكون 1 كيلو ديال البصله هنايا. من بعد البنات غادي نزيد عليها علين ما كاملاش, علين نص كاس ديال الزيت الروميه, وغادي نخليها البنات حتى تهبط, وغادي نزيد عليها معلقه ها نتوما البنات عندنا هنايا معلقه صغيره ديال البزار, نص معلقه صغيره ديال البزار سمحوا لي, معلقه صغيره ديال السكينجبير, معلقه صغيره ديال الخرقوم, الملحه على حسب الذوق, معلقه صغيره ديال لا كانيل ديال القرفه, 2 طوبات السكر, ومعلقه صغيره ديال السمن. وعندي هنايا
سنيده على حسب ما عندناش دابا بلت عسال باش نعسلو البصله والزبيب ديالنا. عندي هنايا تكون شي 4 المعالق كبار ديال سنيده. وعندي هنايا بيرسيل والكورياندر مربطين، قزبر ومعدنوس مرطبين. وهنايا عندي كاس ديال الزبيب اللي رقدته في الماء. دابا البنات غادي ندير درت هاد البصله ديالي تهبط. ها نتوما غادي نخليوها تدبال، وعاد نزيدو عليها هاد التبزيره هادي والبوكي ديالنا. البنات كما شفتوا هانتوما ها البصله ديالنا هبطات. هانتوما شوفوا. دابا غادي ندير خرقوم ديالي، عويله على ديالي، كريستال، البغاص، كنجبير، القرفه، البزار وجوج طوبات. وغادي هنايا من بعد ما الكسكسو فار رديناه في لو بول باش نرشو عاوتاني بالماء وشويه ونزيد له شويه الملحه ونخليه على ما يشرب باش نعاد نردو فوق البوطه يفر المره الثانيه. Bon là les filles, après la première cuisson du couscous, je le mets dans le bol, je vais rajouter un peu de sel et un peu d'eau et le laisser de côté un peu absorber tout ça et le remettre à cuire une deuxième fois. البنات راني عارفه تبارك الله المراه المغربيه كلنا تبارك الله المغاربه حادقين، ماشي غير المغاربه، الجزائر، لا توانسه، لا العرب اون جينيرال تبارك الله كلنا حادقين وكلنا كنعرفوا نصاوبوا كسكسو. غير هو كل واحد وطريقه ديالو، كل واحد و لي زاستوس اللي كيعطي في ديالو. وحنا ما شاء الله كل وحده كتعلم من الاخرى. حنايا في هاد الدنيا باش نتعلموا ونزيدوا لقدام ان شاء الله، وكل واحد كيكمل الاخر. دونك انا عارفه تبارك الله شي وحدين كيديروا عاوتاني كسكسو ما احسن مني، وانايا عاوتاني كنتفرج في فيديوهات اخرين باش نزيد لقدام. دونك سمحوا لي الا بارطاجيت شي حاجه، بعض المرات كنبارطاجي معكم شي حاجه كتبان لكم تافهه، ولكن راه ان ميم طون كندوز لكم واحد الميساج، راه كل واحد و سا فاصون دو فير. فوالا. Les filles, je disais que, machallah, les Arabes en général, tout le monde sait faire le couscous. Je suis pas la première à le faire ou la seule qui va vous apprendre à le faire, mais chacune a son astuce et chacune apprend de l'autre. Moi-même, je regarde des vidéos et j'en apprends tous les jours. Donc voilà, ne vous sentez pas, enfin, ne prenez pas ça comme, je sais pas comment vous dire, ne dites pas qu'elle nous montre des trucs ridicules, mais voilà, je vous montre comment je fais moi. Et ensuite, voilà, vous faites comme vous voulez. Oui. هنايا ابخي غادي نزيد الماء طايب على البرمه ديالي باش نرمي هذوك الخضر اللي كيطيبوا دغيا، يعني القرعه الحمراء خضراء. وحنايا كنديروا ديما بطاطا حلوه اللي صراحه كتجي رائعه في الكسكس، كتكون حلوه، ديما كتكون حلوه يحسن كاع من القرعه الحمراء. كاع اللي ما كانش عندكم القرعه الحمراء تقدروا ديروا غير البطاطا الحلوه. هنايا اون استوس على القرعه الخضراء اللي غنعطيكم وغادي تشكروني عليها. كما كتعرفوا القرعه الخضراء ديما كتكون باسله، دونك غادي تشدوها وغتحكوها بشويه الملح قبل ما ترميوها في البرمه ديالكم. صدقوني كتجي رائعه وكتجي بنينه لحقاش كتبنن هذيك القرعه وكتعطيها واحد لوغو زوين. Bon les filles, je disais, donc après j'ai rajouté de l'eau dans ma couscoussière et de l'eau bouillante, et j'ai rajouté les légumes qui cuisent vite.
c'est-à-dire les potirants, les patates douces, les courgettes. Et les courgettes, je vais vous donner une astuce. Vous mettez un peu de sel à l'intérieur de la courgette et vous frottez la courgette. Franchement, ça donne un goût juste magnifique. هنايا البنات سمحوا لي راه ما قلتلكمش على مطيشه غنزيدوا مطيشه اللي غنقطعوها على 4 غنقطعوها بنات هنايا سمحوا لينا ما كناش قلنا لكم بان كنزيدوا شويه ديال لاصوص طوماط هانتوما غير شويه باش لاصوص ديالنا كتجي شويه حمراء ياكي هنايا بعد ما طابت لنا البصيله وداك الزبيب غادي نزيدو لو سكر باش نكراميليزيو هاد الخليط ديالنا. المهم البنات ما تحيدوش يديكم على الكوكوط لحقاش دغيا كتحرق، وهبطوا العافيه الى حتى الحد هبطوها وما تمشوش من حداها بقاو حداها تحضيوها. Les filles, je disais du coup après avoir cuit les oignons avec le raisin et les épices et l'eau et l'huile, on rajoute le sucre pour tout caraméliser et on reste à côté parce que ça brûle super vite. Là, j'ai baissé mon feu au maximum et je mélange petit à petit. Je reste à côté. Et voilà. سمحوا لي البنات الا ثقلت عليكم شويه في هذه الفيديو، ولكن كنت باغا ندير لكم كلشي بالتدقيق باش حتى حاجه ما تفلت لكم ويجيكم ويكون واحد الكسكس ناجح 100% للبنات المبتدئات. بغيت نوريكم كلشي بلي زيتاب ايتاب باغ ايتاب. دونك سمحوا لي الا كان طويل ولكن هادشي لمصلحتكم. هنا لي في الزبيب والبصله هما طابو هانتوما شوفوا تبارك الله راه معسلين. الريحه واحد الريحه عاطيه منه تبارك الله وصل عندي وصافي والله trop bon. Les filles là mes oignons et mes raisins secs qui sont cuits, ça y est, ils sont bien caramélisés. Vous avez vu la couleur? Ils sont bien brillants, ça donne juste trop envie. Miam miam, on va se régaler. Et là le couscous هذه الفوره الثانيه هذه الفوره الاخيره غادي نقلبوه في القصعه وصافي راه نخليو لاصوص طيب وغادي نسقيو الكسكس ديالنا البنات ها هو طاب هانتوما صافي. دابا غادي نقلبوه في القصعه وغنديروا له شويه ديال الزبيده هانتوما ميام ميام. وان شاء الله نتلاقاو في التقديم. الي بقاو معنا. ايوا البنات هذه هي الشكل النهائي ديال القصريه ديالنا. صراحه شوفوا كي كتجي شهيه بزاف وبنينه. شوفوا مازال كطلع منها لا فيمي مازال سخون. صراحه كتجي بنينه بزاف واحد الريحه عاطيه منها غزاله. الله يعطي الصحه اللي وجدها وصافي. سمحونا البنات الا كنا كنشهيو شي وحده ولا كانت شي وحده كتوحم فريمون تسامح لنا حقكم في الجنه. Et voilà les filles, du coup ça c'est notre couscous. Voilà, franchement, il est super bon. J'espère que ça vous a plu et que vous allez essayer la recette. Et que vous me direz, Inch'Allah, ce que vous en pensez. نتمنى البنات تجربوا هاد الكسكسو الا ما كنتوش كديروا فحالو وتخليو لي كومونتير تقولوا لي كي جاكم. كنبوسكم بوسه كبيره وكنقول لكم الى اللقاء ان شاء الله حتى الفيديو الجاي. الا بقيتوا باغيين بحال هكا تبقاو تقولوا لي شي حاجه وانا نصاوبها لكم ما خليو لي غير لي كومونتير. خليو لي كومونتير ان شاء الله وانا غادي نطبق داكشي اللي بغيتو. تنبوسكم بوسه كبيره وكنقول لكم شهيه طيبه. سلامه.